هر دور وڙهي ٿو، سنڌين جو وارث، سنڌين جو وارث، پورهيت جو وارث، شاگرد جو وارث، سنڌو لاء وڙهيو ٿو ۽ ڪين نه ٿڪيو ٿو، ڏس اڄ به وڙهي پيو، هو اڄ به وڙهي پيو، هو اڄ به وڙهي پيو، هو اڄ به وڙهي پيو، مهراڻ جو ليڊر، پورهيت جو ليڊر، شاگرد جو ليڊر، نعري پليجو. ڪراچي جا شهريو، عوامي تحريڪ جا هي لکين ڪارڪنو، اسان جا اڳواڻ دوستو محمد خان ڀرڳڙي صاحب، حڪيم هاليپوٽو صاحب، عبدالقادر راٽو صاحب، سيد عالم شاهه صاحب، مظهر راهوجو صاحب، اشفاق چنڙ صاحب، سرتاج چانڊيو، حڪيم زنگيجو، حسنا راهوجو، عمرا سمون صاحبه، سنڌ ترقي پسند پارٽي جو سربراهه ڊاڪٽر قادر مگسي صاحب، سنڌ نيشنل پارٽي جو سربراهه امير ڀنڀرو صاحب، شاهه محمد شاهه صاحب، سرور باري صاحب، جميل عمر صاحب، عثمان بلوچ صاحب، شهيد نثار بلوچ جو ڀاء نادر بلوچ صاحب، M N A Marvi Memon صاحبه، الاهي بخش بگگ صاحب، ايس يو پي، سنڌ ترقي پسند پارٽي، جسقم، جي يو آء، جماعت اسلامي جو نصرالله شجيع صاحب، بلوچ دوستو، پختون دوستو، اردو ڳالهائيندڙ ڀائرو، سنڌي ڳالهائيندڙ ڀائرو، پاڪستان جي هن گلدستي جي هر شاخ ۽ هر ٽاري ۽ هر گل جا نمائندو، جيئي سنڌ، جيئي توهان جي راڄڌاني ڪراچي. آئون توهان کي منهنجي گذارش آهي ته پاڻ اچو ته 2 منٽن جي خاموشي اختيار ڪيون. اسان جي شهيد ڀائرن شهيد بالاچ مري جي لاء جنهن جي ڪلهه ورسي هئي، شهيد شاهنواز ڀٽي لاء جنهن جي ڪلهه ڏينهن ملهايو ويو، شهيد نثار بلوچ لاء ۽ اسان جي بزرگ اڳواڻ غلام مصطفيٰ جتوئي لاء ان جي وفات ۽ سوڳ جي حوالي سان اچو ته 2 منٽ خاموشي اختيار ڪيون. مهرباني. اڄ هي جيڪي لکين ماڻهو ڪراچي پهتا آهن، ان کان اڳ ۾ ڪيتريون ڳالهيون هيون جيڪي توهان سان سلڻ جهڙيون ڪونه هيون، توهان سان نه ڪيونسين. پهرين ڏينهن کان اسان کي وارن ڪيو ويو ته سنڌ ۾ قبائليت جو طوفان آهي، ڪنڌڪوٽ مان پنڌ نه نڪرو. اسان کي چيو ويو ته هتي قبائلي تضاد آهن، توهان کي ڪا به اڻڄاڻ گولي نشانو بنائي ڇڏيندي، ڀيڻن کي وٺي نه نڪرو. اسان جي ماڻهن کي هيسائڻ جي ڪوشش ڪئي وئي. رات ڦلجي وٽ اسان جي ڀينرن ۽ ڀائرن تي حملو ڪيو ويو، وڏيرن پنهنجي پالتو ايجنٽن ذريعي فائرنگ ڪرائي. اسان جي ماڻهن کي ڌمڪيون ڏنيون ويون. هتي 2 اهڙا سينيئر صحافي موجود آهن، هڪڙو حيدرآباد جو صحافي ٻيو ڪراچي جو، جن مون کي پرسنلي چيو ته اياز لطيف صاحب توهان جي حياتيء کي خطرو آهي، توهين ڪيئرفل رهو. اڄ هنن لکين ماڻهن ڪراچي ۾ گڏ ٿي اهو ميسيج ڏنو آهي، جي راهه اجل ڪنهن ورتي آ، هن ڀونء ڪئي ٻي ڀرتي آ. جي راهه اجل ڪنهن ورتي آ، هن ڀونء ڪئي ٻي ڀرتي آ. هي ڌرتي توکي پرتي آ، مهمان هزارين مان نه رڳو، اک ساري رات نه جهپڪي آ، ۽ شبنم شبنم ٽپڪي آ. جي ڀونء گهري ٿي بک، تنهن زندان هزارين مان نه رڳو، تون چئو نه ڪڇان، تون چئو نه لڇان، پر توکان هڪڙي ڳالهه پڇان، تون ڪنهن ڪنهن کي خاموش ڪندين، اعلان هزارين مان نه رڳو، هي دور اياز گذرڻو آ، ۽ پنهنجو وارو ورڻو آ، تو ٻارڻ نيٺ ته ٻرڻو آ، امڪان هزارين مان نه رڳو. और ये आपकी लाखों बहनें और भाई ये पैगाम लेके आए हैं कि पाकिस्तान हमारा है, आप सबका है, उसकी तहफ़्फ़ुज़, उसकी बका की जंग आप सबको मुश्तरका तौर पर लड़नी है। मैं आपको ये बताने आया हूं कि ये लाखों लोग जो कंधकोट से निकले हैं, ये शिकायत भी लेके आए हैं, ये आपके पास एक इल्तिजा भी लेके आए हैं कि सिंध का पानी हमारे पास नहीं है, सिंध का कोयला छीन लिया गया, समर मुबारक के हवाले है। 1991 के अकॉर्ड के तहत पानी का फैसला जो उन्होंने खुद किया वो भी मंजूर नहीं है। सिंध को एनएफसी में रेवेन्यू जनरेशन के बुनियाद पे जो कुछ मिलना था वो नहीं मिल रहा। सिंध के तालिब इल्मों को कराची में पढ़ने की इजाजत नहीं है। कायद आज़म यूनिवर्सिटी में सिंध के तालिब इल्मों को विक्टिमाइज किया जा रहा है। 1940 के रेजोल्यूशन की वजह से हम पाकिस्तान में शामिल हुए थे, उसके तहत हमें हिस्सा नहीं मिल रहा। हमारे आइलैंड्स छीन लिए गए हैं, हमारे पास जमीनें बंजर हो गई हैं, हमारी माएं अपने बच्चे बेचने पे मजबूर कर दी गई हैं। सिंध के शाहराहों पर फकीरों का हुजूम है, हमारे माँ बहन और बच्चे खुदकुशियां कर रहे हैं। और दूसरी जानब ये करप्ट लोग, ये गद्दार लोग, ये एनआरओ के कदमों तले जूते चाटने वाले लोग मुल्क को अमेरिका का गुलाम बनाने पर उस पर तुले हुए बैठे हैं।